سلام كبرات تغطاتلتي داسني اكسترا نحجي بستدالو علتاو زيناتات ابي إثيوبيا اغاط يمزلو حدش جاملاو قتلت قبصاويانو فردي منغست إثيوبيا كخصي يدليو مهلاوم مع كان زينا ذا جارديان وتهدرات إيرترا ملكيتا تقاومتي يدلي زنبوريوم زمسلو زبالتلو حدش زلو كونتات تግራይ ዝዳሰሰት تنتانئ اب ريبابليك ማእከላይ አፍሪቃ ዘሎ حدش معباليتات لفنتاو منغست اسرائيل مفراسون كالن زدهسس زيناتات حيزلكم مصيلخو ابزا channel دما ናይ ወትር ተኸታተልቲ ንምዃን ሰብስክራይብ ክትገብሩ ብኽብሪ ይዕድመኩም። ኣብ ኢትዮጵያ ኣብ ክልል ቤኒሻንጉል ጉሙዝ ዞባ መተከል ወረዳ ቡሌን ቀበለ ብኩጂ ብዝተፈጸመ መጥቃዕቲ ቁጽሮም ልዕሊ 9 ዝኾኑ ንጹሃን ዜጋታት ከም ዝተቐትሉ ተገሊጹ። ብመሰረት እቲ ተዘርጊሑ ዘሎ ዜና ኸኣ እቲ መጥቃዕቲ ናብ ትማሊ ረቡዕ ኣብ ዘውግሕ ለይቲ ዝተፈጸመ ኮይኑ ካብቲ ቦታ ሓበሬታ ዝሃቡ ናይ ዓይኒ መሰኻኽር ከም ዝሕብርዎ ድማ ኣብቲ ንሰዓታት ዝጸንሐ ንጹሃት ሲቪላውያን ሰባት ዕላማ ዝገበረ መጥቃዕቲ ልዕሊ 9 ሰባት ህይወቶም ክስእኑ እንከለዉ መንበሪ ኣባይቲ ተቓጺሉ ከምኡ ድማ بمائد زغصرو سيفيلاوያን ሰባት መረበቶም ገዲፎም ከሃድሙ ከም ዝተገደዱ ተገሊጹ እዩ ዘሎ። ሓንቲ አዲስ ስታንዳርድ ትበሃል ናይ ኢትዮጵያ ማዕከን ዜና ጸብጺባቶ ከም ዘላ ኸኣ ሓደ አድማስ ዝበሃል ናይ ዓይኒ ምስክር ኣብ ጎደና ከምኡ ድማ ብሕርሻ ዝወደቐ ሬሳታት ከም ዝረኣየ ግን ብልክዕ እቲ ቁጽሪ ክፈልጦ ከም ዘይክእል ብዝሕ ዘለዎ ሰብ ከኣ ካብቲ ከባቢ ይሃድም ከም ዝነበረ ተዛሪቡ ክትብል ያገሊጻ። ካልእ ብመንገዲ ቴሌፎን ገይሩ ምስክርነቱ ዝሃበ ናይ ዓይኒ ምስክር ከኣ ድምጺ ጠያይት ምስ ሰምዐ ካብ ደቃሱ ከም ዝተሰአ ብዙሕ ከይጸንሑ ድማ ኣስታት 500 ዝኾኑ ዕጡቃት ከም ዝኸበብዎም ገለ ክቐተሉ እንከሎ ንሱ ኸ ተሓቢኡ ከም ዝደሓነ ተዛሪቡ። ነበርቲ ናይቲ ከባቢ ንኣባላት ፀጥታ ሓበሬታ እኳ እንተሃቡ እቶም ነቲ ጃምላዊ ቅትለት ዝፈጸሙ ዕጡቃት ምስ ሃደሙ እቶም ኣባላት ፀጥታ ከም ዝመጹን ብዙሕ ሰብ ህይወቱ ክስእን እንከሎ ብዙሕ ኸኣ ከም ዝሃደመ ተገሊጹ ዝርከብ። ነዛ ኣጋጢሙ ዘሎ ጃምላዊ ቅትለት ኣመልኪተ ኸኣ ማዕከን ዜና ቢቢሲ ዘርጊሓቶ ዘላ ጸብጻብ ከም ዝሕብሮ ሓደ ናይ ዓይኒ ምስክር ኣብ ዝሃቦ መግለጺ ሬሳታት ይእከብ እዩ ዘሎ። ከባቢ 100 ሬሳታት ዝተረኽበ ኮይኑ ብዙሓት ከኣ ናብ ጫካ ሃዲሞም ኣለዉ። ኣነ ናብ ከተማ ቡሌን ዝመጸ ኣስታት 7 ዓስከሬናት ብዓይነ ይርኢ ኣለኹ። ሕጂ እውን ኣብ ከተማ ቡሌን ቀበለ ብኩቺ ኣብ ሓደ እንደ ሓዘን እየ ዘለኹ። ናይ መሓዛይ ኣቦ ስለ ዝተቐትሉ ኣብኡ ኣለኹ። ገዛ ይሕሉ ኣብ ዝነበረሉ እዋን ተወኪሶም ቀቲሎሞ ክብል ተዛሪቡ። ኣብ ቤንሻንጉል ጉሙዝ ኣብ ስልጣን ዝርከብ ሰልፊ ብልጽግና በቲ ዘጋጠመ ጃምላዊ ቅትለት ዘለዎ ሓዘን ብምግላጽ እቲ ነቲ ተግባር ዝገበሩ ተስፋ ዝቆረጹ ሰይጣናውያን እዮም ድሕሪ ምባል ህዝቢ ኣብ ጎኒ መንግስቲ ክኸውን ኣዘኻኺሩ። ከምዚ ዝከር ቀዳማይ ሚኒስተር አብ አሕመድ ቅድሚ ትማሊ ናብ ትክልል መጺው ነቲ ኣብ ዞባ መተከል ዘጋጥም ተዘጋጋሚ ናይ ጸጥታ ጸገም ንምፍታሕ ዘኽእል መምርሒ ስራሕ ሂቡ መስተመለሰ ነቲ መምርሒ ንምፍጻም መንቀሳቐስ ኣብ ዝተጀመረሉ ጽባሕዩ እቲ መጥቃዕቲ ተፈጺሙ ዘሎ። እቲ ቀዳማይ ሚኒስተር ከኣ ነዚ ሕጂ ኣጋጢሙ ዘሎ ጃምላዊ ቅትለት ኣመልኪቱ ኣብ ዝሃቦ መግለጺ ቃል በቃሉ በቲ ዘጋጠመ ጃምላዊ ቅትለት ሓዘን ይስምዓኒ ነቲ ዘሎ ሽግር ንምፍታሕ ዝተጠቀምናሉ ሜላታት ከሳብ ሕጂ ውጽኢት ኣይተረኽቦን። ጸላእተና ኸኣ ነቲ ኣንጻር ጁንታ ዘቕንዓናይ ሓይሊ ክብትን እዩ ድሌቶም እዚ ግን ኣይሰርሕን እዩ። መንግስቲ ኸኣ እቲ ምንጭ ናይቲ ሳዕቤን ንምውጋድ ዘድሊ ስጉምቲ ወሲዱሎ። ኩላህና ኸኣ እቲ ንደልዮ ውጽኢት ክንረክብ ከምቲ ዝድለ ክንዓያ ኣለና ክብል እዩ ነዚ ሕጂ ኣጋጢሙ ዘሎ ጃምላዊ ህልቂት ኣመልኪቱ መግለጺ ዝሃበ። ግብጻውያናዊ ፈርቲን መንግስቲ ኢትዮጵያ ኣብ ዓለማዊ ቤት ፍርድታት ክኸስዎ መቀረባት ይገብሩ ከም ዘለዉ ሓንቲ አልአናዶል እትበሃል ቱርካዊት ማዕከን ዜና ንግብጻውያን ማዕከናት ብምጥቃስ ጸብጺባ። እዞም ኣብ ክልል ትግራይ ወፍሪ ኣካይዶም ፋብሪካታት ዝነበሮም ግብጻውያናዊ ፈርቲ እቲ ውግእ ካብ ዝጅምር እተን ፋብሪካታት ስርሐን ጠጠው ኣቢለን ሰራሕተኛታት ድማ ወፂኦም ብምህላዎም መንግስቲ ኢትዮጵያ እተን ፋብሪካታት መዓዝ ከም ብሓድሽ ክጅምራ ይኽእላ ኣብ ዝሓተተሉ ግዜ ፍሉጥ ዕለት ስለ ዘይተዋሃቦም ካሕሳ ካሓቱ ንመንግስቲ ኢትዮጵያ ኣብ ዓለማዊ ቤት ፍርዳት ክኸስዎ ምድላዋት ይገብሩ ከም ዘለዉ ገሊጻ። ሓንቲ ኣብ ግብጺ ልዑል ተፈላጥነት ዘለዋ አልዮም አልሳብዕ እትበሃል ማዕከን ዜና ኸኣ ነዚ ጉዳይ ኣመልኪታ ምስ ሓላፊ ማሕበር ግብጻውያናዊ ፈርቲ ኣብ ኢትዮጵያ ዝኾነ ዓላ አልሱቅቢ ክትዘራረብን ከላ ንሱ ኸኣ ነቲ ጉዳይ ኣመልኪቱ ኣብ ዝሃቦ ሓበሬታ ብዛዕባ እቲ ጠጠው ኢሉ ዘሎ ፋብሪካታት ኣመልኪትና ምስ ኤምባሲ ኢትዮጵያ ኣብ ካይሮ ዝገበርናዮ ርክብ ዝኾነ ፍረ ኣይተረኽቦን። ኣብቲ ርክብ ከኣ ናብተን ፋብሪካታት ሰራሕተኛታት መዓዝ ክምለሱ ይኽእሉ ዝብል ሕቶ ኣቕሪብና ፍሉጥ ዕለት ኣይተዋሃበናን። በዚ ኸኣ ብሰንኪ እቲ ዘሎ ውግእ ኣብ ፋብሪካታት ዝወረደ ዕንወት
كوم دما سرح سلا زي جمره زقاطم خساره بزملكت كحسا كان حتتينا بمبال نمنجست إثيوبيا أب عالمو بيت فردي كحسا كهبم كخصو ويدالو كم زلو يقليتو كم مجلس محبر أو فرتي جبساويان أو فرتي أب كل التجراي ن 10 مليون دولار وفرتات زصنحم كوينم كاب كل التشحن 10 كسب كل التشحن 10 شو من تنترايكا أما لا إثيوبيا نايشو 150 مليون دولار وفرخ جبريم كيلم أبز أوان أب كل التجراي زلو كينات بزتفل عليه وجنات كاب كتماتات وصأي أبز تفل عليه بوتاتات يقصل عليه بحالو لابزلو جزء نتي أبتوج زنبرة كونتاتكم دما إيرتراويان وتهدرت أبتوج آتيوم نيرم زبل زرباتات عمل كتا مع كان زينا زجارديان حدث أبصابي زرقي حزلا أتا مع كان زينا أبتت أبصابا تحجم رحك كل التجراي كوينو تشيء مزلم ملونجا مثل جنرالات فدرال كوينو حزب أكيبو أبز جبرو أخيبا بنبرت زنبرة زمتان قتلتنكم دما الرئاسات كسبب برخا زدربه كم زخونه كم زتقلص له كتقلص انكلا ناي عين مسخاخر كوم دما دبلوماسيات ابتو وق بوغن ايرترا بشحات زقصرو وتهدرات كم زتساتفو كم زغلص يا غليصا اتا معكن بتوسخي حدنا يوروبا دبلوماسيا نتي امريكا بزحلفه قربه معلتات وتهدرات ايرترا كم زتساتفو اخول حبريتا علن زبلو تزربا دغيمو كاب كله اتز تبهالنايو وتهدرات ايرترا ابتو وق مستافم اي طراطرن يخبلي تزاريبو ختبل غليصا بجكا زخاتا مع كان زينا بسنك زوج اب ايرتراويان سدتنياتات زقاطم قلولاو خدغلص انكلا حدا شمو خغلص زيدليه سدتنيا اما عسكر حنصاص وتهدرات ايرترا ابت معسكر مسو تهدرات اثيوبيا خوينو مبزمصلو غيزه بشم اندادليو غزا انداتو ولقسبات يناديو كم زنبرو اتي اداليوم كا ولقسبات زتكور بمبارو ايرتراويان تقاومت زخونو ولقسبات زنادي زنبرو كم زمصلح حبيرو ختبليا اتا مع كان صبصيبات تركب زمت سنبت مرجع خدقبر مدلوات عن مقبار التركب ريبابليك مأكلي أفريقيا اتياب أو فريزولا عقاب سلام دقيمو نوسانيت كتما بامبير تقوات أسيرو خمزولا تقليسو اتهم وتهدرات عقاب سلام مسحايلتات تهاجر كوينم نتم عطوات نابتج أكاتات كم زدفو ومز تقلص أخوينو نايقدم بريزيدنت تهاجر زنبله فرانسوا بوزيز علوا منقست النمقبار مستم عطوات سمع كم زفت أميو بمنقست كس زقرب لزولا كم زذكر هاجر روسياون منقست مأكلي أفريقيا زولا نايت قلولو نموحس حاجز حاتيتو 300 وتهدرات كم زل اخت اللوخ قلص انكلو اتم نرئس ختمه هاجر كقصاصرو زغسغس زنبره تقاوم تخا بعقبت سلام سراويت ودو حبرات هاجرات ندحري تدفيم كم زلو يتغليص زركب بجكازيوم كا منغست رواندا نابت هاجر ابصلال عقب سلام سراويت ودو حبرات هاجرات 750 وتهدرات ليخو خم زلو يزفلت كلتك عند توادرتي بوليتيكاويان سلفتات إسرائيل زقومو لفنتاو منغستي أب قدايات باجت كسما مع سلازي كالي إسرائيل لاوش تقلت عمت نرابع جيزين مرجعة تكايد كتقدت كم زخونة تفاليتو اتخكايد يزبها زلو مرجعة أبز زمت زلو ورح سلسة الزكايد كوينو كابت زحلف مرجعة دحر 10 تخلت أوارح ككايد مالتيو أبتم زحلف مرجعات كابتم أبتم مرجعات تساتفو سلفتات زغون سلفي بعبلا لسه زي تعوته اتهاجر بزيت لمنده لفنتاو منغست كتمرحها تجديدات انيحا ابت بحج زكايد مرجعها اتبل شونا تخصيصو قدايا ابيت فرد زر ازلو قدمي منستر بنيامين نتنياهو نشاط شاي ايوان مزنات نمجبات كوادا دريو نزي حجه اقاط يمزلو مفراس منغست املكيتها مرح سلف الليكود زغونه بنيامين نتنياهو انا نز مرجعه ايدلخو نيره سلف الليكودون نز مرجعه ايدليونيو مرجعه كايد يبلون إلناون بتدغغامينا ادمصنا بيني غانتيس غنا مسانا زنبرو سمع يا افريسو ابزمص زلو مرجعه كن عوتينا خبلن كلو اتقند تقنقانيو زخونه بيني غانتيس كان زرب قدامي منستر بنيامين نتنياهو حاسوت كبلي غليص وزركب كمز فلط نتنياهو غانتيزن كميازيا جميرم لفنتاو منغست بمقام سلطان تمقاريحم زصنح خوينم مزنت قدامي منستر كاب بتراك حزو تسماميعم بنيامين نتنياهو مزنت قدامي منستر نغانتيز اب حدار 2021 سلطانو كركبو يتصبيت زنبره نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك سب نرغب سلام نعخم